بلوچانا استیں، مطلب بلوچانا دہشت گرد گوشاں، اشاں مردم داشتہ کہ اگہ بلوچی پہ زمین ءِ واسطہ جہدکاری بگنداں، اول سرے وتی کشاں، اگہ نہ کشاں، من گپ جنگ نہ لوٹی، اشانی وتی بازارا عقوبت خانہ استیں۔ اشاں وتی علاقہ ٹارچر سیل جوڑ کتا۔ ہمے ملا کہ واز کا، ہمے ملا کہتیں کہ استیں اسلام درگتا آئی را اناگہ احساس بی کہ بلوچ سکیں غیرتی مردمے، فلانی استے وتی ماتے درگتا ای گپا جاں استیں، گڑا وتی غیرت شتا۔ گڑا کم از کم وتی جندے براتے جنگا، وتی جندے براتارا ٹارچر کنگا، وتی جندے براتارا استیں تکلیف کنگا۔ تو گوشت کنے کہ ہاں، منی گوما ای برات جنگا ایں، دعوہا ایں، چیزا ایں، چوشینا ایں۔ اگاں تو گندیں کاری نہ کتا، اگاں تو استیں وتی جندے زمین مخالفتا نیتکگے، بادیں تی برات ترا مجاں، ہزار مردمے دگہ مردمانا نہ جنتی۔ اگاں تئی موقف ایں، تو وتی موقف منت کنے، تو مثال طور من سرپد بے کہ پاکستان استی تئی مذہب واسطہ ضروری ایں، تو سرپد بے کہ پاکستان استیں ضروری ایں کہ ہرچ گنڈہ گردی بدمعاشی اسلام ناما کہ بوگا ایں، پاکستان آئی سپورٹ کنگا ایں۔ ہرچ کہ استیں شما مردمی جنے، کشے، دور دئے، ذلیل کنے، لوگاں چی کشے، بے عزت کنے، ہمے ملک سبب بوگا ایں، سپورٹ کنگا ایں، وتی ذاتی مسئلہ، ذاتی موقف ایں، آئی ذمہ دار تو وتے۔ بلے گڑا پدا میا ویڈیو، آڈیو مبنائیں، مگوش کہ بلوچ غیرت و بلوچ چیز و بلوچ غیرت تو وقت پاسداری کنگا نئے۔ بلوچ غیرت را ای جاگہ کار مرز مکن۔ پاکستان منوکے تو تنا یکی ملا نہ، بازاں۔ پش دیم رو پاکستانی ہستیں فوجی تقریبات انت تو کرو، آہانی ذہن ہستیں کہ صحیح ہیں۔ بلکہ تی جاگہ صحیح ہے۔ پاکستانی فوجیانی تقریبات روے، بلا بلائیں گپ جنے، دہشت گرد، دہشت گرد بلوچانا کنے و پدا کائے اسے تر بلوچی غیرت یاد کہتے ہیں و مردم منوک تو ہستیں، ملائی و تی سوچ و فکر مذہبی، بلوچی تک ترا ہچ تعلق نیستیں۔ ہر ہما مردم، ہر ہما بلوچ کہ ملائی دین اسلام منوکیں و آئی دل اسلام واسطہ سوچی، بایدیں آ بلوچ واسطہ دل بسوچی، بایدیں آ اشانی برو سجنانی ویڈیو بچا، درا مذہبی مسئلہ ہاں، بلوچ مسئلہ شان بہ گون نیستے۔ ادا دانکہ بقول بانکے گا یورپ مسئلہ بھی دینی لازم ہے، مسئلہ یا گپ جنا، یا دگہ ملک مسئلہ بھی لازم ہے، مسئلہ یا گپ جنا۔ بلے بلوچ آہانی قوم، ذاتیں، جینزیں، ڈی این اے، آہانی استی پوستیں، باید اے درگت گپ بجنا۔